یونان ءِ بوجیگ ءِ زیرآپ بوگ ءِ ویل ءَ بیران بوتگیں 79 لاشانی سرکار ءَ ڈی این اے ٹیسٹ کنائینگ ءِ فیصلہ کتگ۔ سرکار ءَ ڈی این اے ءِ واستہ کوآرڈینیشن سیل جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ اے درگت ءَ تہی کارانی وزارت، زرعی کارانی وزارت، جان سلامتی ءِ وزارت ءُ سید اورسیز پاکستانی ءُ ایف آئی اے ءِ جاگیر ہوار اَنت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، مئے سرکار ءِ گورا 2 ماہ ہست اِنت، ما ایجنٹانی ہلاپ ءَ کاروائی کت کنیں۔ یونان ءَ بوجیگ ءِ زیرآپ بوگ ءُ مردمانی مرگ یک مزنیں ویلے۔ مردمانی شپکی کنوکیں مردمانی ہلاپ ءَ ترندیں کاروائی کنگ بیت۔ سرکار ءُ درستیں اتحادی گل بیران بوتگیں مردمانی کہول ءِ گماں شریدار اَنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما تحریک انصاف ءِ ایجنڈا مہلوک ءِ دیم ءَ پدر کتگ، ما پی ٹی I ءِ ہلاپ ءَ کلمہ حق برز کتگ۔ پی ٹی I ءِ گورا دری ایجنڈا، پی ٹی I ءِ سرکار ءِ ہلاس بوگ ءِ سرا موم بتی مافیا ءُ اسرائیل گریوگا اَنت۔ فرینڈ آف اسرائیل کمیٹی چیئرمین پی ٹی I ءِ پلہ مردی ءَ گریوگا اَنت۔ پاکستان ءِ ہلاپ ءَ ڈی پورٹ بوتگیں زالبول ہم مردمے پلہ مردی کنگا اَنت۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ مراعات ءُ آسراتیاں گیشی کنگ بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردمانی واستہ مزنیں کساسے ءَ آسراتی دئیگ بوتگ۔ چیئرمین سینیٹ ءِ جند ءِ ہواری ءَ آئی ءِ کہول ءِ مردماں ہم پرائیویٹ اسپتالاں ہم علاج ءِ آسراتی دئیگ بیت۔ چیئرمین سینیٹ ءِ لوگ ءِ باڑہ 2,50,000 گیش کنگ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ کراچی ءِ میئر ءِ سوگندی مراگش ءَ بہر نہ زورگ ءِ جار جتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، کراچی ءِ سرا قبضہ قبول کنگ نہ بیت، ایشی ءِ سرا توار چست کنگ۔ الیکشن کمیشن ءَ پیپلز پارٹی ءِ واستہ ہاسیں تیاری کتگ، ہما قانون سازی کنگ بوتگ۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ الیکشن کمیشن ءِ شوکاز نوٹس اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ فواد چوہدری ءِ نیمگ ءَ آئی ءِ برات فیصل چوہدری ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پیسریگیں بنجاہی وزیر ءِ 27 جنوری ءُ 13 جون ءَ نوٹس ءَ در قانونی اختیار ءَ چہ تجاویز قرار دئیگ بیت۔ بلوچستان ءِ نوکیں مالی سال ءِ بچت مروچی پیش کنگ بیت۔ مروچی بیگہ ءِ ساعت 4 ءَ بلوچستان ءِ ہزانگی وزیر زمرک خان اچکزئی بلوچستان اسمبلی ءَ بچت ءَ پیش کنت۔ بلوچستان ءِ دیمی مالی سال ءِ بچت ءِ حجم 700 ارب کلدار ءَ گیش اِنت۔ بی ایس او پجار ءِ بنجاہی راہشون ابرار برکت ءِ کتاب ڈاڈ ءِ دیمروئی مراگش کوئٹہ پریس کلب ءَ برجم دارگ بوتگ۔ ڈاڈ براہوئی زبان ءَ اِنت۔ مراگش ءِ ہاسیں مہمان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ بوتگ۔ مراگش ءَ بازیں سیاسی راہشون ءُ زانتکار ءَ بہر زرتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، پارلیمنٹ ءِ وسیلہ ءَ سرکار بدل کتگ، 2018 ءِ گچین کاریاں دھاندلی ءِ سروک مارا معلوم اِنت۔ ما مزنیں مچی کتگ، تئی راستی دنیا ءِ دیما پیش کتگ۔ اسٹیٹ بینک ءِ پیسریگیں گورنر رضا باقر ءَ گوشتگ، اگاں پاکستان ڈیفالٹ بوت، جنجال گیش بنت۔ اگاں چندے ماہانی تہا گوں I am F ءُ اے دگہ مالیاتی ادارہ سیادی گہتر نہ بوت انت، جنجال گیش بنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءِ مینڈیٹ پلگ بوتگ، کراچی ءِ میئر ءِ گچین کاریاں 177 سوبمند بوتگ، 193 پروشگ وارتگ۔ پیپلز پارٹی ءَ گچین کاری باج نہ برتگ، بلکیں اغوا برائے تاوان ءِ کاروائی کتگ۔ خیبر پختونخوا ءِ جتائیں دمگاں ہور ءُ طوفان ءِ سبب ءَ جتائیں ویلاں ہپت مردم بیران بوتگ، کساس 71 مردم ٹپی بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا خیبر پختونخوا، پنجاب ءُ کشمیر ءِ بازیں دمگاں ہور ءِ گمان انت۔ ازم انچیں چیزے کہ ہمک انسان ءِ تہا وڑے نہ وڑے ہست انت۔ بنی آدم ءَ وتی چیریں ازم ءِ پدر کنگ ءَ بازیں جہد ءُ کوشش کنگ لوٹیت۔ گوادر ءِ ازمکار شاہینہ رشید یک انچیں ازمکارے، آئی ءَ کسانیں مدتے ءَ وتی ازمکاری ءَ گوں مردمانی دلگوش وتی نیمگ ءَ گور کتگ۔ کمشنر مکران سید آغا فیصل ءَ کیچ ءَ پبلک لائبریری ءِ بنشت ایر کتگ۔ اے درگت ءَ کمشنر مکران ءَ گوشتگ، مکران ہاس تربت ءِ مردماں وانگ ءُ زانگ ءِ باز حب است انت۔ پنجگور ءِ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءَ نہ ایوک ءَ لس مہلوک جنجالاں گوں دچار کتگ، بلکیں نہ بیپار ءُ کشت کشار ءِ پڑ ہم اثرمند کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ لین ءِ وولٹیج ہم کم انت ءُ لین یکشل ءَ ٹپ کنت۔ سبی ءَ گرم ءِ زور گیش بوگ ءَ گوں برپ ءِ لوٹ گیش بوتگ۔ لین ءِ تنگی ءِ سبب ءَ برپ ءِ نیاداں ہم گیشی کنگ بوتگ۔ یک سیرے برپ 15 ءَ بگر داں 25 کلدار بہا بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گرانیں نیاداں ابید ہم برپ ءَ رسگ ءَ نہ انت۔ کاران ءَ اسپرے نہ بوگ ءِ سبب ءَ سنٹی گیش بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ دمگ ءِ مردم ملیریا ءُ دگہ نادراہانی آماچ انت۔ محکمہ جان سلامتی ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ شہر ءِ تہا ہمک جاہ ءَ آپ اوشتاتگ ءُ پدا اسپرے ہم کنگ بوگ ءَ نہ انت، چہ ایشی ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ بوان انت۔ مستونگ ءِ سرکاری محکمہانی ملازماں پگار ءَ گیش کنگ ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گران نیادی گیش بوتگ، اگاں پگار گیش کنگ نہ بیت، مئے گزارہ نہ بیت۔ زہرشانی کنوکاں روانکے کشتگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ اسٹیل مل ءِ بندش ءِ سبب ءَ پاکستان ءَ 18 ارب ڈالر ءِ درملکی زر ءِ مبادلہ ءِ تاوان بوتگ۔ گوستگیں 16 سال ءَ اسٹیل مل ءِ تاوان ءُ وام 614 ارب ءَ گیش انت۔ سرکار ءَ اسٹیل مل ءِ سرا 2015 ءَ 65 ارب کلدار ہرچ کتگ۔ مالی سال 2022 ءُ 23 ءَ اسٹیل مل ءِ کسارہ 228 ارب ءُ وام 386 ارب کلدار ریکارڈ کنگ بوتگ۔ گڑھی کیرو ءَ 2022 ءَ سرکار ءِ نیمگ ءَ منظور کتگیں پہل انگت ءَ ناسرجم انت۔ دمگ ءِ مردمانی گوشگ انت کہ ماہ ءَ پیسر ٹھیکیدار اتکگ ءُ آئی ءَ کڈ کونچ جتگ ءُ پدا ہما کہ بیگواہ انت، چہ ایشی ءِ سبب ءَ مئے جنجال گیش بوان انت۔